اڙي ٻڍل ٻوڙا، خبر ٻڌي اٿئي؟ خبر؟ خبر ٻڌي اٿئي؟ عيسيٰ، خبر ڪهڙي؟ ٻڪري آهي مان هن کي ڏوهندس. اڙي خبر نه ٿو چوان، خبر، خبر، خبر ٻڌي اٿئي؟ مون ته خبر ڪانه ٻڌي آ، جي تو ٻڌي آ ته ٻڌاء ڪهڙي خبر آ؟ ٻڍل ٻوڙا، اسان وارو صاحب سوتلي آ نه، سسپينڊ ٿي ويو آ. هاڻي ڏسون ڪو نئون صاحب رکندا. ڇا؟ عيسيٰ ڇا چئي؟ ٿورو تيز ڳالهاء، وات ۾ منهن پيل اٿئي يا آهستي پيو چاٻاڙين؟ اڙي مان ٿو چوان ته سوتلي صاحب سسپينڊ ٿي ويو آ، سسپينڊ ٿي ويو آ، اڃا ڪهڙو تيز ڳالهايان؟ سس تي پنڌ ويو آ؟ عيسيٰ، ڇو؟ صاحب لانگ مارچ ٿو ڪري يا ساهه وارن جي خلاف؟ هي پنڌ ويو آ، اڙي گرمي آ مري نه پئي. اڙي ٻڍل ٻوڙا، سسپينڊ ٿي ويو آ، سسپينڊ ٿي ويو آ، سسپينڊ ٿي ويو آ. عيسيٰ، هڪڙي ڳالهه ٻڌايان؟ يار سوتلي صاحب ماڻهو ڀلو هيو ۽ ڀلو صاحب هو اسان ٺهه ويو هو. ڀلو ماڻهو سوتلي آهي آهي ان ۾ ڪو شڪ ناهي ها جيڪو مري ويندو آهي نه ان کي چئبو آهي ته ماڻهو ڀلو آهي تون جيري جي نالي ٿو چئي يار ماڻهو ڀلو آهي اڙي ٻڍل ٻوڙا ڪڏهن سمجهندين منهنجي ڳالهه. پوء هاڻي صاحب ڪٿي آهي؟ پنهنجا اهي پراڻا ڪپڙا پائي ٿاڻي تي اجهو پهتو. ڇو ڀلا اها وردي ڌوٻي کي ڏني اٿس ڇا؟ اڙي ٻڍل ٻوڙا سسپينڊ ٿيل آ وردي ڪونه پائيندو تون ڳالهه کي يار سمجهي ڇو نٿو. يار ڪانڊيرا اهو ڏس صوبيدار سوتلي آهي نه پاڻ وارو. آهي ته پاڻ وارو صوبيدار سوتلي پر وردي کان سوا ٺهي ئي ڪونه ٿو صفا ائين ٿو لڳي ڄڻ کٽ واهڻ وارو پيو ٿو اچي. واچي ته حال حال پڇونس ٿا ڪڏهن ٿو بحال ٿئي. ڪانڊيرا خان هي هتي بيٺا آهيو گهر ۾. ها سوتلي صاحب سنگت سان ڪچهري لڳي پئي آ. کنڊيرا هي ڪير آ؟ نئون ٿو لڳي مشڪرن جي ڳوٺ ۾. هي نئون آ. هن جو پيء پراڻو ڳوٺ جو رهواسي آهي. ڇوڪرا تون ڪير آهين؟ هتي ڇو آيو آهين؟ ڪنهن جو پٽ آهين؟ ڪنهن وٽ ٿو رهين؟ ڇا لئه ٿو رهين؟ آهين ڪير؟ لکن ڪروڙن جا ڪيس ٿا هلڪيون نه چانهه آ نه پاڻي آ نه ٻيڙي آ نه سگريٽ آ. وردي به ڪونهي ڪا. ڏاڏي رمضان جو پوٽو آهيان شوڀان جو پٽ آهيان. شوال جو نياڻو آهيان منهنجو نالو رجب آهي. هين ڪاتي ڪا گنڌ نڪري. اسلامي مهينا تهان لاء ٺهيا ها ڇا؟ صاحب ڇڏيو ان ڳالهه کي توهان اهو ٻڌايو توهان جو قصو ڪٿي پهتو آ؟ ڪانڊيرا، ايس پي صاحب چئي ٿو جيستائين طلاق نه ڏيندين تيستائين وردي کي هٿ به نه لائجان. پوء ڀلا سڄي ڳوٺ جون مايون ميڙ ڪري هلون ادي حاڪم زادي ڏي. اصل پرچائڻ ڪونه ويندو سانس ڀلي مائٽن وٽ مري وڃي. هه لکن ڪروڙن جا ڪيس ٿا هل ڪيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ اسان رنن جي اڳيان جهڪون چري هئين ڇا؟ چڱو. صوبيدار سڌري خيال ڪر اڳيان گپ تي گپ تي ڪري پوندين. لالو صاحب لکن ڪروڙن جا ڪيس حل ڪندو هوس، نه چانهه هوندي، نه پاڻي هوندي، نه ٻيڙي هوندي، نه سگريٽ هوندو، پر هڪڙي نوڪري هئي، اها به منهنجي زال ختم ڪرائي ڇڏي آ. ڀلائي ڪري بحال ڪرايو نه. سوتلي صاحب، بحال ٿيڻ جون ڳالهيون پنهنجي جڳهه تي پر مون کي اهو ٻڌاء ته تو واري جوڻي جيڪا تو واري زال آ ها نه جنهن سان تو نڪاح ڪيو هو اها توکي ڇڏي ڇو وئي؟ لالو صاحب، پگهار وارا سڀ پئسا هٿ ۾ ڏيندوسانس، ان مان آنڪ به ڪونه بچائيندي هئي ۽ جيڪا رشوت وٺندو هوس نه اها به رڙڪي ويندي هئي ۽ هاڻي چئي ٿي ته بئنڪ مان قرض کڻ ته ڪڪو کي پرڻايون. اڇا ته اها ڳالهه آ جنهن تي توکي تو واري جوئي جوتا ٺوڪيا. ڳالهه ٻڌايان اهڙي زال منهنجي گهر ۾ هجي نه ته گهمائي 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 ڀاڻ اماڻي ڇڏيان. لالو صاحب ڀلي تون مون کان قسم کڻ مون هن کي ناهي ماريو اڃا هن مون کي ماريو آ. اونڌو ڪري گوڏو ڏئي مٿان چڙهي وئي اصل سر پئي وڃائي. مان سنهڙو هو ٿلهي واڏڻ مان نڪري جان ڇڏائي اٿم. مون کي اها ڳالهه سمجهه ۾ آئي آ ته انهي جهيڙي جو مک ڪردار جيڪو آهي اهو ڪوڪو آ. اهو ان مسئلي کي ٽاري سگهي ٿو. پوء لالو صاحب انهي ڪوڪوء کي توهان اک ڏيکاريو نه. اک ڏيکاريانس ته چريو ٿئي ڇا؟ اک ٿوري منهنجي هيء کٻي خراب ٿي پئي آ. پهريان ٻڌائين ها ته پوء مان اک جو آپريشن نه ڪرايان ها نه. لالو صاحب اها اک نه ٿو چوان. ريسن واري چڱن مڙسن واري اک ٿو چوان جيئن ڀيڻ کي فيصلي لاء راضي ڪري نه. تون پنهنجي ڪوشش ڪر زال کان راضي نامو لکرائي وٺ باقي ڪم مون تي ڇڏي ڏي مان پاڻ ئي مٿي آفيسرن سان ڳالهائيندس سڌير صاحب انهي معاملي تي. لالو صاحب منهنجي زال کي منهنجو ڪو به قياس قدر ڪونهي صفا بي پيري آ منهنجي منٿ کي ٿڏو هڻي ڇڏيندي آ ائين فٽ بال وانگر. لالو صاحب هڪڙي ڏينهن مون واري زال چيو ته وڃي برف وٺي آ ڇا ٻڌايان سج لهي پيو سڄي رات برف ڳوليم برف نه ملي. آخر مان خوف ۾ گهر ئي نه ويس. جڏهن مان صبح جو در تي پڳس ته برف وارو منهنجي در تي بيٺو هو. مون چيو ڀاء تون ڏي خبر ڪيئن آيو هئين ته تنهنجي زال کي برف ڏيڻ آيو آهيان. هاڻي ٻڌاء اهو ڪهڙو قياس قدر ٿيو؟ سوتلي صاحب ڏي ته خبر قيدي ٻڌڻ اچن ئي ٿا، چور لوفر ٻڌڻ اچن ئي ٿا، باقي توکي ٻانهون ٻڌڻ نه ٿيون اچن. وڃ وڏو نه ڪيو پڪو ئي بينوس آ. ڏي ته خبر ڄائو هئين يا ڀڄي آيو هئين؟ اکيون به پوريون ڪونه ٿيون بيهن. ڪا گاجي ٿي وڃي ته ڪا دادو ٿي وڃي، ڪا ميڙ ٿي وڃي ته ڪا لاڙڪاڻي ٿي وڃي، ڏي خبر چئو ڇو؟ ها لالو صاحب مون کي ٻانهون ٻڌڻ ڪونه ٿيون اچن، باقي مون واري زال کي ٻانهون ٻڌڻ اچن. رسي سان منهنجون ٻانهون ٻڌي مون کي گيلهي گيلهي ماريندي آ. ٿاڻي تي مان صوبيدار هوندو آهيان. گهر ۾ باقي قيدين واري زندگي ٿو گذاريان. ڀل زال جا مڄو ٻڏي به نٿو مري. خير آ مان ڪو نمونو سمونو ڪري مان تنهنجو مسئلو حل ڪرايان ٿو. لالو صاحب اهو ڪم منهنجو ڪر. جيئري مان دعائون ڪندوسانء، منهنجي مرڻ کان پوء منهنجو اولاد دعائون ڪندو. اولاد؟ ڏي ته خبر زال هوندئي ته اولاد ٿيندئي نه. خدا جي مار پئي ڪو کدڙو بڙ ۾ جا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.